كامل كبيلة زول كيما سمحتي مثلا تولام بدأت ال live tout à l'heure pour tout simplement mettre les choses au clair par rapport à cette organisation. En fin de compte, stop, le signal. J'étais obligé d'arrêter. Le live a été coupé. Là, je peux rien faire. Alors, j'ai pris ma décision. Je me casse plus la tête à faire live les Facebook. Ça va être sur YouTube tous les jours à 18h. Parce que c'est une histoire qui va prendre longtemps. Alors, je préfère mieux de YouTube. تاقي, le premier avantage. Le deuxième avantage que je vais avoir, désactiver les commentaires. Oui, j'ai un commentaire de soutien à des en privé. Ramdan Hamali. J'ai deux comptes Ramdan Hamali, il n'y a pas de souci. Je garde des messages. Mais là, أثنجا يقجنا كي حاشا استيروريزينا كي mes fans أذرقمن على الطيح على الطيح les commentaires, bon débarras. Ça, c'est le premier point. Deuxième point, إذا هو لي كادياس كادياس ني غاون, je suis fier. يا غتقارن كادياس, je suis fier, je fais partie de la crème de la Kabylie, que vous avez traité de Kadias depuis X temps. C'est pas d'aujourd'hui. سكراب وين إذا وندينا انت إذا كادياس الشاه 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 الشاه. Il vaut mieux être Kadias que d'être un terroriste. Il vaut mieux. Au moins نكونوا نقار الغاشي ونستيروريزي على الغاشي. C'est l'essentiel, c'est l'essentiel. Voilà. Alors, mes chers amis, mes lives à partir de demain à 18h sur YouTube. هذا ونضحكوا ثقست سميت بدا ونتشكا les photos نسن oui commence à les attaquer. À part, j'ai des milliers de messages d'insultes, du manque de respect, des gros mots. تاقي تاقي تفلاح الفرحة تاكل وكرارنيس وكذا كي ثاني وني وني تسادي غير impossible تسمسخها ma page صح. ماذا النظام كل شيء يعدي انا ونتسناث les photos نتسن ويتي يبدا امك تبدا tout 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 par détail سكوا سميت تبدا تيثاقي الا ميدا الساعة تاقي. C'est premier point. اساكي je suis fier encore une fois خاطر c'était pas prévu de live, mais j'ai oublié que j'avais promis à mes amis, j'espère que live ويتكوبيرا du poids lourd. اثني les vrais Kabyles قدش ندير الماك لا ندير الماك des grands cadres ديال الماك اسمي السنن تخنا ناسين الفرحات مهني اكو وكرارنيس جبدن ديما نسن. Alors اساكي نكون هدر غارها, je leur laisse la parole, eux, on va détailler les choses. هكا قبيليين قبيليين ازرشتني ترجل نسكا. Vive les hommes. واقي مثلا طيب عبد اللي طيب إقوباش ذميس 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 بومجاهد ذرقاس وري بهارا الخسارة تمر تقبيلي c'est pour ça ديفايناني au moins تيفوت. Il y a le deuxième, Brahim Awaris aussi, un cadre, un vrai militant, انت مرسل القبايل ex cadre du MAK يجبد مانيس الساقين اذيلي يدنا. Alors, mes invités اذيلي الساقين, attachez-vous la ceinture. يراو الحركة يراو يراو فرنسا ارجو كان شقعت les invitations الحباب كنت راجو. Voilà. اه بزاف بزاف اف كاسني ورزن ورزن اقجون. D'ailleurs, دي la nouvelle chanson دي فانو سنة les nouveaux clips ناس ورزن اقجن افيق ماشي نسن. Mais c'est pas possible, c'est pas possible. تمورت القبائل تيدير ذي السوات يشبن تاقي, mais c'est pas possible. يا والله vous êtes foutus. Alors ندير قبل داليني مدوكا بردغوليو اميروش يجنوزة مثنيس والله عرضا وتيديني غاساك يا حق ربي لو كان دي زميرة لو كان دي سيغ le pouvoir, la rage que j'ai contre فرحات مهني et ses chiens, لو كان دي سيغ ايه يا ربي في كيد le pouvoir يجري فاسني مو dossier غير كنا واسق خامن عينني visage découvert ما زنزا كاش ربحة يا عيون, je gagne rien. Mon vrai plaisir sur le pouvoir غريفاسنيو هذا ساعة با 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 اي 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 اين خدمة ذيك تيخدم راه عميروش وحق ربي ماشي القبايله. Vive la Kabylie, vive la Kabylie, vive القبايل سعد النيف. كونوا les makistes, surtout les fafaḥistes. اين خدمة ذيك ادي قيم ذيك مزروي ترنيل يلا كون سيغ ال pouvoir ما كنا وغا الحبس أتصدم ما تشرع من دوك سكواز دي عامين دي ثلاثة mais jamais de la vie il y aura pas de procès dans une cave راك تمدو كان القوت وتسيدير دور تمتاطض على ما تكره ايمانك هذا هم كي تخمم ما ميروش في اللاون تسلام تورا راح نقول فلان لا ما كاينش اشنو نكون اكل عواير اقل كنت فضحم ذي فيسبوك فرحاتي il utilise langage diplomatique كون vous utilisez langage de criminel, de criminel et tout le monde زرا نكون كذا شوكا عرف دي la Kabylie ما دير كزنا تخدم من مارش هاو نتحرم la Kabylie jamais تخدم من مارش هذه la Kabylie autant que je suis vivant, autant qu'il y a des hommes aussi, y a pas que moi. كنت زخوارة سيماني وزرا y a beaucoup de monde toute la Kabylie تعافي كنت كراهي كنت تراك كنا مش وطن راه فيه حرقتك ان شاء الله كون يتشكل بحر ماشي les sympathisants مساكين تيدان ديال الغلاظ هضره في وعران في كذاين dopé par فرحات مهني هذا وين كيفاش تهضر عن كيني voilà. ابراهيم اكما j'attends ton invitation. طيب اكما j'attends ton invitation. هيا واه كيقرا va travailler ديما كيتعكيش داك il vit comme un prince, comme un roi. ايا dégage de ma page, allez الله يسهل. ثانميرت اكما ماكس كيقارن تما ميروش تنمرتي كيما je fais ces sacrifices, c'est pour vous. زريغ ذا شو تنوي كذا كاين alors حذرتي منون حذرت حذرت الرونون حذرت الرونون pardon, avant que ce soit trop tard. Oh là là, البراهيم كيقار ils m'ont bloqué sur oh là là. Alors مكاخذ باش تسنعثا les vidéos زمر يتساولو sur WhatsApp, oui. اوا في القناة في القناة الساقين تقعد انت تا مثلا ابراهيم bloqué sur Facebook لا وزمر راه تخدم un compte rapidement خمد un compte دالي ضيس ما تسمحش ابراهيم زر غير كان نخدم ابراهيم قالك تجي غير message sur WhatsApp قابل مكان نخدم parce que طاس les vidéos سندن هكا pour les démasquer امكان نخدم j'ai que deux portables. اي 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 trouve une solution ما تزمر تخمض même un compte rapide خدميتيد ثانميرتيك طيب اكما الي دي هي امك تشيني ثورة. آه لا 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 تزرم ثوري ركازني كهضر نتا قبايليت وقال الصح يتيرنا في قبايليت او تبغى ما تبغى ما ما تسدروش مك على قبايل. طيب اكما يعني ذاك مولاش ابراهيم اكما مي تسعدا la première vidéo, je te pose la question et tu m'appelles sur WhatsApp. انا نخدم هكاكي mais ال message هذا عندي اجمالي من قرقزني العالي. ها لا وسقار ماش كيدير وليت الحركه فرحه كت كنا كدي تخنا ناسين دايكي شو شو دكرين ها ثام كي تبلوكي المسكين ها تا سلعتا وانت توري تيدي شكا ولا ما parce que قاد انت ذات وقاد la vérité جعلنا القيمن كان كا خمنين بغان ولا اكا نغالغ مسنا رجعها ما يتسمر ما يتنحى. Vas-y, Brahim Agma, tu peux fabriquer un compte rapidement. Un 2 minutes. La ils sont là. On est déjà, on est à 400 personnes. Vive la Kabylie. La Kabylie est avec nous. Il n'est pas avec vous. La Kabylie, خاطئها الإرهاب. La Kabylie حاربت الإرهاب في التسعينات. نور الدين، سلام شفاس العجلان، نور الدين أميروش، des patriotes، رفدنا كل سلاح هذه la Kabylie pour combattre le terrorisme. تسمتو لكم نمثي اغدر ما غدا من المروك l'Israël اور ذا نطوط. On est là, on va mourir. Le MAK à la poubelle, bravo. Allez, ايه dégagez ثاكينة كاسنا لا ثي وين les cagnottes les كذوبة في الغاشي justifier دين في لي صح هيرا والله ها oui هاك لونيس vive DRS هاي هاك تبغى مثورة eh oui eh oui eh oui c'est comme ça هاكي تقبايليت نكوني ذا بيقى يرفد السلاح نو فرنسا ماشي ذا فرنسا نكوني ذا ويق ذيك خمل الكرا sur le sol français ماشي ذا ويق سي نفكي la nationalité حركة راكاي لطيف يا حافظ ها يا dégage رخيص هاك ورياضة شو رخيص ما ديك الشنا هذنك روز ماحو ماريولا ولادي كارمو ولادي اسمو اسمو تسعي مالها اسم صحان تقبل تسامر moi je m'appelle Amirouche رمضان حمالي Amirouche اذمثا pour mes principes, je crève اذمثا pour mes principes سام كانوا les principes الحركة واحد تسرم ذي فرنسا روح اما كاين ودينا وسروال نينون. Je remercie le Maroc pour son aide, pour son soutien. استحي استحي يا زوج كان داير كازن كان محمد ولا حاجة. En 63, en 63, même pas 24 heures يبوي la moitié ديالنا. كنتينا تروح ترى ثني داود غنا ثما ثاني. هاود المروك هاود الاسرائيل. بلا قسم لما jusqu'au dernier Algérien. اه ونحب سارة. هاي ارنو درنو درنو الزلر ثمورا النظام ما كيدعاون انت. ها تحضر على افغانستان وإذاك جهدان قالك ثورة relation avec رشاد تغالب ذا ثماس ارنو كان روح كان لافغانستان هذاك تشكان هذاك تشكان المجاهدين لا قلت سيضار لا كان بلو سيضار انوار يفونتور هذه دمر السلاح هذه نا وثمثني سي جايري افودمي ولاش il faut admettre ça. Alors 5 minutes كان القاعدة الشغالة تولي مامك سمحت انا ils nous ont vraiment perturbés ولا c'est mon dernier live دي فيسبوك ولا خاطر غير l'avantage تورا واش انت تجي غير تكومونتي دي يوتيوب الطيحه كي j'ai 100 000, presque 100 000 abonnés avec les comptes. اتوالينا كوا طيحه كي طيحنا كي قجينا ثريت مالا. Non, mes abonnés, ils me respectent, je les respecte. ولاش كاين هكا le MAK est interdit sur ma page وني غاسنتي d'un milliard de fois. Alors راس الحرمه هذا commenter دي يوتيوب ولاش les commentaires ولا je dis ce que j'ai envie de dire. Moi, je m'adresse aux Algériens, aux Kabyles en général. Voilà. Des makistes, ils sont exclus. Les rachadistes, ils sont exclus. Vous pouvez pas, vous ne pourrez pas faire de commentaires, d'insulter du manque de respect aux gens. Parce que vous êtes mal éduqués. Alors, je vous laisserai pas cette chance. Abonnez-vous sur ma chaîne YouTube. تولي ميمرنا مكي مكي شحال تفلي قافلنا alors مازال الحمد لله j'ai réussi mon coup très bien. يعني ذاك مشي طيب الو السلام mon frère عقلك ذا كيمي الله غالب هذا انا شو تبغى تخدم oui وتخدم دار un compte. لا Ça va prendre du temps avec le même adresse mail, il a refusé carrément. اي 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 اه خدم لنا كان Parce que تاكيتي خلينا راسي نسن. Oui, exactement. Mais il n'y a pas de souci, tu peux mettre la vidéo. Voilà, d'accord, ok. اقلك en ligne, voilà نخدمك هاكي. Bon, je te passe la première vidéo ابراهيم اكما تواليض البطل اللي يخدم خدمن يمذن ناكي. ارجو كان راك هاكي. Pourtant مازالو اوك شمنتي دوك les vidéos mais ديال ال compte النظام ماشي كواكي زمر تصور سوينا النظام ارويني انت تشقاض راح هاي. صبرت كان شي طاح القواسم حتى انا زران سعنا un cabinet noir, c'est juste pour surveiller les réseaux sociaux. والله غلبن الدولة الجزائر les faux comptes, la propagande فيسبوك تاقي فرحات يسمياس une guerre psychologique et médiatique. voilà تي وين تي وين يخدم هاني لا كنت ولا يا يا mais اشتاك كنت جهدم دي فيسبوك انا جهد ما راه سو sur le terrain اسا تغل متصلصل الى غاشي تروحم تنجمع دي باري دي 20 يبكان وكاين ال mouvement ديال l'indépendance حرقه ديال l'indépendance امتاكي او 20 يبكان يا فكونا لا فكونا لا الرقمات. الو. N'arrive pas à nous joindre. C'est bizarre. Même sans aucune connexion, c'est que c'est bloqué là. C'est un truc de malade. Ah oui, même طيب. On l'a طيب كيف راس قلين tu vois, il arrive même pas alors que tu as l'habitude quand même d'attirer. Ah oui. Ah ouais, ساقي في القناة غير ساقي فإذا ساقي ils ont réussi يا ساقي. نخدم نخدم انا سنة بلا نغريس. تنميرتك زاد اش نخدم هي ارجو كان ادسعد كل ما تسعد ادسعد غير فيديو كش تسمح سيصد. ايه الا قد يظهر parce que je vois pas l'image, je suis pas l'image زعما تولي حتى décalage تاع ال live بيك ياكل يعني تولي تحسسها. لا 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 دينير داشي تخمط داشي تصعد sinon est-ce que les téléspectateurs, les auditeurs, les auditrices qui soignent, est-ce qu'on peut pas, je moi 5 minutes parce que vous avez donc je suis signalé, comme par, comme, voilà, comme par hasard. En fait, ça donne la preuve que je suis signalé. Ouais. Derrière le live. Aujourd'hui, comme par hasard. بارايا الساقك في القنيس قال لنا رانا وين يكون وزران زران ساقا تسترزق في اللسان. À mon avis, عملوش في النرد في النرد le titre. او او النرد bien sûr نيرد bien sûr. C'est très sensible. C'est très sensible, bien sûr. زران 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 تسوى ادغلينا ادغلينا encore plus les masques aujourd'hui, c'est normal. Exactement, c'est vraiment des sujets très importants de l'inflation. Malheureusement. Non, on est là, on peut parler. زيرو نخدم موقع. J'ai pas les faux comptes. باش خاطر باش ندير oui enfin c'est les faux comptes دير في d'un compte, mais je peux pas, j'ai mon adresse email non, je peux pas faire un faux compte, je suis pas un faux. Non, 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 je t'ai pas dit de. Non, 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 tu fais pas un faux compte. ماشي تفلحت لنا وين تفلحت يخدان la Kabylie. Exactement. On est des vrais, on reste des vrais. Je peux pas, j'ai ma valeur, je suis c'est pour faciliter. Oui. On n'a pas l'habitude de faire des choses comme ça. Ça, c'est pas ça, non, c'est pas notre façon de voir les choses. Est-ce que les auditeurs, les auditrices, à 15 minutes pour régler ce problème technique. Règle ton problème technique. نقدم غامون دولار نخدم bon cadeau, une belle chanson en attendant تسوجد ضيماني. Ah, ben, c'est encore mieux. C'est Voilà, encore mieux. tel merci. Je vais voir avec la TVZ comment on va faire. Ah, y a tout de suite, ça. اه وتقلق ثار يثبت تقلق ثار هاي on est toujours là. اه الله يبات نخدم ما في كذا نعرست. الحركة شاونيني الحركة لماك مو قلت شو شنا ميروشون كاترفانديس اسمي تافقني قراي وقاد نثنو قاد راه هذو قاد الله ويرا مكون تسمو ناسي متولي جور ما ناسي ما تغليم داك ديون والو وسي غير كل مره شرير باش ميدلولا الور ماشي aujourd'hui تيتسنو الفوق. ديولا الجهيري محكمة الفيس الجماري لو بان يسعد الناس. ديولا الجهيري محكمة الفيس الجماري لو بان يسعد الناس. الحكم الإمام قندور عمام سيسم الإسلام إنك تسقما. الحكم الإمام قندور عمام سيسم الإسلام إنك تسقما. ديولا الجيري محكمة الفيس الجماري لوبان يسعد الناس. يا سي المداني بركة كتيهي نايا ذي الفربي وكذا لطقتك ما تبغي ذا كرسي خاش بدل ثكلي نادي اسم ربي يخضي البوليتيك. يا سي المداني بركة كتيهي نايا ذي الفربي وكذا لطقتك ما تبغي ذا كرسي خاص بدل ثكلي نادي اسم ربي يخضي البوليتيك. ديولا الجيري محكمة الفيس الجماري لبان يسعد الناس. زيك تشبح ثمورث تزوج يم تفسوث السقم الموت ما تدن مكتين. زيك تشبح ثمورث تزوج يم تفسوث السقم الموت ما تدن مكتين. ديور الجيري محكمة الفيس الجمهوري لبان يسعد ميس. عمر طبات t'as pas ta place ici. كي تسالاي غير t'as pas ta place. راح اروس الوين كتخدم les lives ذاكي دي live كركازن القبايل. Vous êtes pas kabyle. كي تسالاي غير voilà كاقلي répondez غايد باش تزرد مو تهدر. اكيد السالير، اكيد السالير بالك ما تسعدي les vidéos، les vidéos قمدوكاليك سي يسماون، d'accord، س les photos نسن باش خدم ديال les réseaux sociaux. مثلا دركاز répondez ديني ديال الكذب، خاطر vous avez l'habitude قبل هذه توظفوا militants سنما تلعب مراي راي اتقارب ah non non, c'est pas notre militant، يرقم c'est pas notre militant، mais طفل اتي تخمم notre grand militant arrêté. تشور les contradictions, vous avez rien, rien, rien de valable. Toi qui vis au Canada, on est bien d'accord. شحال تسامل غاشي dernièrement ميديو الوينون. La honte. Moi, je démissionne. 20 ans de politique. Sur 100 personnes بلا قسم ما تعاودش. القبالي vous rejette catégoriquement. Voilà, monsieur, monsieur Tabet. Eh oui, اي راك تشيني. ها ها هاد الهضره فاسي بوالما. Je te connais par cœur, تسمع كاش تدير ثلي تقندور الشامر تحوض الجماع. J'ai ton dossier par cœur. مود هضره راه فلاك. او تلي algérianiste pendant الحراك المثل حق دار كندي تغال دركاس تغال makiste. C'est pas vrai؟ تاع سنوا. J'ai ton dossier par cœur. هاد الهضره ما فاسي في بوالما ما بغيت. D'accord. Alors, sors de ma page. Je te manque pas de respect, sors de ma page, c'est beaucoup mieux pour toi. آه والله راه في القنة آه يا عمر كما كنت تقيم كان tranquille خيراك, c'est beaucoup mieux pour toi. Le live وساقي امشي طابات ولا ما قشيشيت بوصام السمانة ياكي يعني ذني كاين تيدير في شي تقولنا ذي سوال يخلي يكون يسول نو اركاز يرول وسطيفنا طيفنا les services de sécurité, il n'est pas connu. كون تخدم ماس d'avis de recherche يغاضي الحال, il est innocent مسكين. ما يرول, c'est un makiste militant, un militant ت confirmer ما والله عربيه هذه زعما نكون ويا confirmer شقعت تسناو. الو امك ايوار الحاله. الأخسر معناها الأخسر الأخسر مازال commencé presque 500 personnes. Ah oui. Voilà, نبدا نقرا 500 personnes. القبائل sont avec nous, t'inquiète pas. On va l'éradiquer. والله ما نجاي ونديك سن. والله ما نجاي ونديك سن. اكاكي c'est la guerre, c'est la guerre jusqu'au bout. اسينين دريكا دياس اسينين اين بغام, c'est leur problème. Vive l'Algérie algérienne, vive l'Algérie amazigh. زاد نخدم هي je te pose des questions راك تساعدي على photo بقشي. Sur WhatsApp, on peut faire un salon sur Facebook, tu peux faire un salon. Mais c'est que le problème زاد اش نخدم غير هي ارجو كان ارجو كان deux secondes ما زمرا. Je sais, non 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 وراتي ديال غاشي باش نزرن بالليل كون نبلات في الصح. C'est que le problème زرا هي زرا كان نخدم اه ها j'ai d'autres portables, mais sont pas chargés, c'est vide. زاش نخدم c'est pas la peine تساعد la photo. Alors dans ce cas تراد نهضر في قشيشني voilà. سالي الطيب انا نخدم ال groupe sur WhatsApp, voilà. سالي سالي الطيب اللي انا فاش نبغى نهضر تزريطوك بلا ما ساعدا بلا ما ساعدا les vidéos ما ن raccrocher اد ساعدي على photo تقشيشني, on va lui rendre hommage. ثينيس ندي هضرنا في الوناس ذاكي le reste سير سير كلش. Voilà, on commence par étapes. سير كلش سير كلش. لا لا. Mais تصوري تعمل شيء زرار مشي زرار بلي كتنادي. اه هو سنين كاين اه اه اي تاع السلمى ما ندرس القهوه ذاك ديال الجي اش هاد الزرار اه à quel point, à quel point qu'ils sont vraiment lâches. Afin de la Grande Poste. Oui, je suis à la Grande Poste. Et je suis à la rue d'Islay. Je suis souvent à l'hôtel Horaci. Voilà, هذا الفكرة les adresses. Et j'habite Hydra. Ça vous va? هاي. Ça, c'est du menace. C'est du menace. Ah, t'entends ce que je reçois comme menace par jour, tu imagines même pas. آوا يشلخناك قارناك نشلخ اركز دي هنا دي قرب دي روح ضايق وهدر ثار ما دير ركزني ثلام approchez approchez تولي من الفيلم تولي من الفيلم. وزمير او سي اسمحي لو كان ساين un certain niveau, لو كان leur mouvement كي il a des bonnes bases وخدمنا علاش خدم دي فيسبوك خدمنا علاش تا جايه كي كي ما كان تولي justement الناس l'art technique خدم كابيليا شيشني مسكين ديك الساعه 21, c'est karatéka. مسلاغ فلاس. مسلاغ فلاس فلاس l'art technique ولا c'est كابيليا c'est vraiment c'est سمحي الزوار ديال هناك مسلا مسلا ناض مولا شغالي في سالي الطيب عاودي ال groupe ادنا ادن سالي الطيب باش كان pour faire des bonnes analyses افقشيشني مسكين actuellement qui en cavale ذنيتني تيران en cavale ماشي الدولة يسعى شغل الدولة الدولة تخدم الشغل c'est son droit, mais ويتي ديافيشين صافي سهل الناس الدولة الخدمة ساعة bien sûr عاود vas-y سالي الطيب. Même pas 24 heures après, tout est affiché, la photo est كلش. اه oui اه oui اه oui هيا vas-y هيا raccrocher خمد ال groupe سوليد. OK. صح انا ال message هذا عدي هذا عدي هيا لا كاثورة tous les soirs, tous les soirs ماشي les فيسبوك les يوتيوب او نحرم عاد commenter راح هيا هيا dégagez تك اه احليل نقبل كل souffrance كي ايون العشاء يا ثماثل يونو كلوشاراكني تاكي ثولت ماس je suis pas contre ça مسكينه حليل اليوم يروح هذه يقلب الخدمه انا il va faire son avenir mais سوا تقرات الروجه ديالي ديال ال live ايا ناياس dans plein live. Je l'ai enregistré, cette vidéo. Je t'ai pas raté. يناياس هكا قيد الدماء الناس عاشور حنطة لا تزلو غتسوى غير منيس c'est pas des propos terroristes واكي c'est pas un terroriste واكي la vidéo نيك اللي enregistrée تروح على les archives تروح على les archives وين ما جار اللعب ذا قول اللعب راه allô oui. Parce que ceux-là, c'est WhatsApp. Eh ben, très bien. Ah non, يا اخي تكيض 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 c'est l'organisation كي السلطنه كيخدمان ماشي كان دينين اين ساند اين ساند les faux comptes وتسعر وتسعر l'Algérie. Le dernier, un simple militant, il a une cinquantaine de faux comptes pour terroriser les Kabyles. Non, ما دير كزني لان ما دير كزني لان بصح سمحي يا حبيبي ما دير كزني لان بصح انت ولي c'est des milliers sur فيسبوك ام كان والي sur le terrain, ils sont même pas 10. تسبقني القبايل باللي ils existent pas ذا فين تعرفون السبه c'est la répression زعما ذي تموت ولاش la répression الكذب ولاش la répression في القبائل لا la répression في الماكا الرشاد eh ben vive l'Algérie. ها oui ها ها نهضر في ثمور d'accord اذا كي ثمورا voilà la répression. La preuve aujourd'hui, qui la preuve aujourd'hui, tu as peur. J'ai peur de quoi, mémé? اه والله صايب والله قريبا دسار دي نار كندا ميك اه. Moi, j'arrive jamais qu'à avoir un débat. Ça les fait de. Non, non, m'intéresse pas. Il m'intéresse pas. سنة من الماثي تساليا. سنة من الماثي تساليا. ما تساعد على فيديو سينيا. اتبع غير المدينة وقلنا مي ذا terroriste. هكا. أت أت يا je défie le meilleur ديك السنة ديالي. mais ترد هكا غير ايمانيو ودهكا غير les vidéos. امي سلا غير langage اي ديني est-ce que زعما سلا intellectuel universitaire. D'accord. Assigné, mais ça dans la vidéo, c'est réponds-moi sur ces propos. Est-ce que c'est des propos terroristes ou pas؟ ما ينادى لا أثي تفضح غزة الغاشي ما ينادي إيه الغا c'est une victoire. Ça veut pas dire ça veut pas dire tu peux pas Non, mais aide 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 prouver à ce que aide prouver à ce que c'est des propos, ça c'est des propos d'un militant pacifique. هيا très simple. يمكن ça me dérange pas personnellement. زعما ديالي زعما on va se débattre, pas de souci. الي هذا الوقت يكشمد والله ما يولي تيدا لو كان هذه السودان تيطيس انا ما بغير. oui. الميطر رجل فلاك ذا حمايان. يا زول رجل ثرا انا نستنكر خدمنا رجل العماني كتكات. يا خسي. الناس بغنا نبوض سيدي علي تسلم. بغا كان تسقسيغ d'abord قبل نبدو اول بغي غير تسقسيغ وكذا دي توالين est-ce que لا تسلم bien et les invités. خاطر وزراء ما ذاك في ال son كان كقليل داكيا fond voilà ايات مثلا خدمت انا كان شاقي خدمنا خدمنا باش يقابل باش يقابل تقابل تيفوت فهمت باش اك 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 تسجلين زيارك انا فهمت انا كتسجلين زندا شو قلني يعني انا نقدم انا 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 ادري نشوف في قرحانين شنو لا زينه. هلا. On va faire le premier sujet, Amaroche. 10 sur 10. Le premier sujet que j'aimerais vous poser une question. Comme vous êtes des anciens militants, تخدمم تخدمم ذك موسو اسمي جهد est-ce que تسام كون le courage اد dénoncer ماني nous sommes مسكين يقرولن وطفنا راه les services كون وين لا ندينا زيك est-ce que تسام le courage تخدمم لا ماكي اثي dénoncer c'est la photo يرا تسلسقم ال drapeau يرا apparemment il est président d'une association. Il n'a rien à voir avec le MAK. De quel droit de l'afficher comme ça sur le site Siwel, باش pour confirmer au service que c'est un militant du MAK. Voilà. أمر تمييز نشبوح أمر إلا شو تمييز. اه اي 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 ما مذاك تبعنا ما بروا الصاب. الله تبعنا ولكن ماذا خمامة وش نقول اه لا ديك الناس هناك قبل قال القبائلين زيكو كيحسب ليا زرم ذا فتاث. انا كي طيب انا رجع اليوم كي نفكر واش كدا رايك تشين هي ذا كات c'est leur fonds de commerce. Le fonds de commerce, c'est باش ودو كان تشعر الحوسات سيدانس يا قبيليين. Bien sûr. ضغرني les cagnottes ضغرني بليك voilà توحقر في المستقبل توحقرني قبيليين. زرا كلا كان les services ديال نقولوا مزيان ال pouvoir وحوجنا راه كنت نخمم الذين آه يا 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 شو تسقي. Ça coupe. يا دي الحيفا سيدي. ها هو وارن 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 grave. الو. oui. وقيلا تكزم عمار. ها تغلد عاود غايد. d'accord، alors نا ذاكي واحد les services نا le pouvoir نا الجدرمي نا البوليسيين نادين نا خمسة راسنا قرايس باش غندفن الوثوة عند باش نادين la photo ينس. alors tout كلشي في les infos انت ديك السيوال 24 heures après، même pas on va dire 10 heures après il a ايوا كاع كيقرا il a peur de débattre avec عمر. اش في rendez-vous ديالي ماشي كان انت ديالينا الي داك سوك سروال ولا لا ماذا كيلوض سمحتي الغوافه ولكن الي داك ما sort des arguments دوالي الغاشي هذا القضاء وقاموا je te pose des questions، tu dois répondre. طيب. روح. طيب بدا عندي انا ça va بدا عندي. عمي كاكا سلميد. هكذا نسال ان شاء الله كان زعما encore une fois، oui. انا كثن سنعد. اه هو grave grave. سنعد سنعد. ايه نياك يا فقشي شاقي. اضرب وكدك شاري. هذا تيرزا ذاك الجو تصاوي ونزبر انا كيما كاين. Allez، vas-y يا ابراهيم اكما ونتعطي لها في الغاشي هذا سمعان، c'est pas de notre faute، c'est des ها ça nous dépasse. On essaie tous les moyens. voilà. alors ال sujet كينا ثورة les services حوجنا راك روحنا للنادي هذا سكان سيوانا سنا نادي في ولا روحنا سيوانا تفهم afficher nom prénom adresse كنت تدرس انت العرش فما voilà pratique ذاك تفهم القبائل كي كي analyse اجي الطفل اجي الطفل. ايه. كيف الطفل كيف un article ثاني توظف فلان voilà les militants قبايلين، oui ذاك je suis d'accord، mais قبل الطفل يرول المسكين اللي affiché صافي اكو اكيد غادي عندي في policier في gendarmerie في barrage نسعى فوتو ناس. ما من تسا ما من تسا ما من تسا ما يوالي ياكني il sera pas à l'aise دي devant un barrage غادي يترقيقي مسكين après خاطر غادي يغالي يتوسن partout ماشي كان la brigade نيك تقلبن فلاس après c'est à l'échelle nationale، oui. ماشي l'intérêt الساعة ماشي l'intérêt الساعة لكن la question qui se pose ماشي l'intérêt اللي صاحب المبني بالحبس نتسوي في تيغلي كاين اللي انا واش دي فرنسا انا ولو كان دي فرنسا انا والمغرب كنا الحبوسات مازال ندير غاز مازال ندير غاز c'est vrai الحبس يتسوي تيغلي لكن سيدي في التشيني اللي في مرتقى سولفي هذا الطيب c'est vrai بلي crédibilité العملية انواع الحبس كاين انواع différents الحبس يقول اللي الحبس soit اكي تاع بروتي soit تشغل زريعه داين داين يقول ولا فما داين ما تصعب des années en prison، c'est ماشي كاين كي انسان 12 fois condamné 12 fois، alors c'est pas vrai. jamais. ça rien à voir avec alors فرضية. لا شحال اسمعي كان عبارة ولا شغلي. لا لا يونو كان في ميدو دار juste قرث شهرين ميدو دار ذاك 12 كان سوا حبس 13 14 باش يكسر باش يشوفوا انا في سميس لا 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 les billets d'écrou لا ما نفرق الحبس كان billets d'écrou. non. هلا. اداني غور وليس ماشي محبوس ذاك يوعر ذي البروانية يجرب الحبس يقرا كي اللي تو تيك الحبس ملي كيقرا على الحبس الحبس يعني خصني شنو الحبس هكا قلت وين داخل الليل ها الحبس يسهل صافي pour toi غادي غادي فغيون غادي غادي ال combat normal c'est comme si rien n'était. انت واش ديس يجا الشهر مسكين وزر واش يقدر واش ديس اك سكوب عمي واش ما oui. داكيا زوار القبائل يوني دي حكان source officielle إنك روح على خام ونحن زعيم تيخدم الفخر نسن بليس قام جمال. جمال الزعيم. جمال. oui. جمال الزعيم هكا. oui. إنك روح على خام نسن ولا جيداس parce que يخدم في la famille سوفيت إنك ولا خص حافي حافي إنك heureusement إنك les les jeunes qui disent non, on a cotisé, nous rase les claquettes, nous rase la couette, nous rase des مسكيت. كي قال الحسيت ديري. Mais la preuve, la preuve, سكوا دي جمالي دور غرسان il a compris ثورا la tactique كي فاشو اتس dénoncer يقادون تواطفا كنا تواطفن الا قال دفغن ويا خاطر لو كان دفغن ولا شو نادي اتاي كان سوق ولا شو نادي فغن سي الحبس هذه والله الماك الكذب. Mais le problème, c'est que mais يفرض نتي زوالا نزل ساعة ساعة نزل الجدول عندنا وجه ما وزري غير هذا شو شو المخ اللي ساعة كان شي قوي اللي تخمم كاع ما قيمة ديال الحاس ادخل من سيس les cagnottes ما فرض اكيد ما مودينا يزنا دي تاخذ. ايه باش تنسمسخن انا ما كاين سمسخن الكوال. Mais c'est incroyable, c'est incroyable. J'ai pas le droit de changer d'avis. Il n'y a que les cons qui ne changent pas d'avis. قرناك قرناك يا ابراهيم ما كما قرناك الشجره قرناك الشجره تبدي l'affaire وتبدي la raison. اه اجد طيبه دي مسلايه. oui. زرا زرا اما غاسينا غير فرحات ادو غالا شوي طارت في رد غادي مرر وين بارونا كل سنه دي تعمر وري غاز زرار ما يفهم شو دوري l'article نغان دوري إمي سنة إلا وين يتواخذ ما نستو صراع فهمت ويدي أمر سنن باش نقارن القبايلي صار العيوب يا كان إلو تشفانينا يقول من صار العيوب يا كان فرحان هذا باش نقارن صار العيوب يا كان غاين شافنا بوصان أثنى أثنى جهنم voilà أثنى أثنى شواش قاعد جهنم داين راح كاين الدنيا كل سنة عداني ناس ناس ال pouvoir سرح تزن قد الشما. ماذا ركز؟ امر كاين هذا قروي وهذا قروي. À 75 ans, à 73 ans, parce que قروي كي انا زرت كنت نستخدم. كنت انا اقدر نو اقدر نو يوث باش تزر القبائل ça c'est très important. Le conseil du président, soi-disant des conseillers كنا غراسن des conseillers ناس مرتقبين يا اخي زراد الشفان يخدم la cagnotte باش يداوي يوث يوث والنجماس هذاك الفرض عليك السلام في الناس ابا تاقشي تاك شمع فرنسا هذاك اللي فرنسا يونوريزي يونوريزي كاين كذا la cagnotte يخدم cagnotte au nom de la Kabylie. C'est comme si c'est une race supérieure. ما donc القبائل وسعنا هذا الشيء تشوف شي سوا. سلطة القبائل. يخلص س les cagnottes ال voyage. يخدم cagnotte يخدم cagnotte, c'est pour ça. Il profite Purée. de son statut de conseiller de faire une cagnotte pour sa famille. اه حالي. Je confirme. les conseillers حريكشنا تخرج انا مدودة les conseillers مدودة انا كنت مرتقبة تخرج على طرفقنا من ذاك نكشري طرفقنا من ذاك الوذاك راه من تسرتي تحزن. شحال كذا كذا cagnotte داتي روح على روح على روح على شحال يجمع باش pour Marina, il n'y a pas de souci. Je lui passerai le bonjour. ما ما هو ذاك يتمن هو ذاك يتمن نستخوي فانسان عارف هذا من نستخوي فانسان ما بغى هذا من نستخوي فانسان. أوركران أوركران وين يقول هذا الديتوال نيس ورديوغال. عقن غزند اميروش ابراهيم عقن غزند اللي غاس ناس ويد قرا غاد خدمة انا في la commission de contrôle des finances باش القبايلين دي فكاني دي ناس نفك الحساب روح نداين غن باش انا وندار القبايل داشو باش تبغى ما وندار له اقولوا يقال يدا اخاطر بغي اداوي ابريد نتيلت. Mais زرا ما تخدم commission de contrôle des finances زرا بلي كيدير لنا اللي تروحوا تزور ذا واحد ومن بعد وليك تعاير تخلص وليك تخلصنا كنتعاير القبايل شاد عندي فوفوسي كنزور بلي تخلص من باش العايرات القبايل باش الوثن القبايل ينزرا avec des témoignages. هو شو شو كان شو كان سنسرا دي الاول شفي ابراهيم اسمي نيغاس طريقه كي ثورا السوق دولة في ناس باش هذه دول لأن هذا عقل ولا دويلة كنت نسينا راه كسرا بس راه جدرمين راه سنين. merci merci monsieur امي ترى تكون غادي تساكن في مدمن les images نسن تكون غادي تساكن ولا فين نسن تصور نسن ايه يقرز نيغاس نيغاس الطريق نيغاس نيوية وذاك مجيد الطالب مثلا نقول حبسو مغبون اشحال تشفيض نيغاسن نيغاسن وخرات أذن أذن بضرورة عجبيد ونني وخرت أسمي جبد غيماني يسنني وخرت. شو دي سن تقبايلي القبايل السن وين غاس وخرت وسنني غير تخرت voilà وما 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 أمر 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 سنة من تسرفيف أمر سنة من تسرفيف أسمي دي الحيراك أسمي دي الحيراك إلا قد خدم طريق وسكواس هذا حبس la politique سكواس هذا رجل شارد دي فارق الحركة لكن إذا مرتقل إذا كويس ما بحالة كي تتبع أشو كان إلا قد كي تتبع قبل بالصواب ماشي كذا كنا كنا وقجم أنا غايد قارب ال pouvoir colonial pouvoir colonial pouvoir colonial زربك دينيا باش تروح ما تسمسلايا وين يصبوصان إما زيغان الماروك تسمسلا دي ماروكي يصبوصان فكان سنا باخير كان سنا باخير إما زيغان. Ah oui. فكان سنا باخير. Si t'as le sang amazigh, تقبل ضرع. Ah oui. أمر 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 وسن ديميازن أشو تخرا نسعى الصواب الجزائر ذو ذابون الجزائر وكذا راه مسلايا الجزائر راه مسلايا. Oui, exactement. هذا هو سينا مسلاي pourquoi la Kabylie elle est enclavée depuis 62 اشو la Kabylie elle se rebelle إلا قد ما شو غار إلا قنقيم إلا قن مسلاي اشو كان ورا زرب كاع بحرنا بريد فهموا واكل ساعة اكل هذا هذا مسلاين وهذا هذا مسلاين هذا مليل خاص خاص ميال هذا التكتيوين انا بغا هذا التكتيوين يبقى تمسلاي يدسل أصلي لقد نفذ ولا بيجي بالجزائر ولا يلي هو ماشي لا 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 أتروح زرع أتروح زرع أنا في السفارة زرع وداينا زرع أنا يا خربان طريق. Tu trouves ça normal طيب tu trouves ça normal tu سامحيني كان tu trouves ça normal يروح لكندا au Québec pour faire une conférence avec les sionistes, ils pensent même pas aux Kabyles qui habitent en dehors de la Kabylie. Ça, c'est normal. C'est pas criminel, ça. Oui, mais Ahmed aussi, c'est خسارين عندك واحد بيا قاعد يخدم في خسارين نيغاس ناس كي في l'article عن قالوا 20 راني عايش فرح. فلاسن غاز نخدم ضرايب فلاسن كان وزرير il est dans une schizophrénie وثيث طاقلان فهمت schizophrénie. كنت عندك رضارنيس يسار أربعة يجيو شو يعني أش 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 أشو أش أشو العيف أشو نريف. إلا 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 قد يعبس إلا قد يعبس il faut absolument, j'insiste. Merci pour les étoiles والتمان غايمة كمل. قراسن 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 رقمدي دي تسن صور ماشي تلقى حنا ماشي تلقى حنا. لا ما كان لا سلفية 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 كان parenthèse تيني تقارن تيني non سلفية تقارن يولد بنادي دار اللغة. Non, باش يقدر يشوف كان. J'ai parlé, tu me poses la question. كان سنين سكران قلت ندير غير كشان voilà. Non, mais تينا حنا زعما ضينا حنا دينا la formule يتقاضى كي شفنا دينا لا كوالا غير قلنا راه دينا كوالا لا كوالا تاكي la formule هكا. لان ولاد يشفعوا يلسنسن إلا ديوني لا تريد la merde لازم تحكي هكذا إنسان ولا غير وقت تريد شوية لا نقول لا غير. Exactement. Ça résume tout, ça veut dire تحوج إلا سي ما تفهمون يقفلوا سكتو تنسن يقفلوا سكتو تنسن ولكن يتسيران يبدا هذاك الشمنار تقولي نصور أكنين تورا سقق لا تمسلاي إلا وين قد الشرب Avec des arguments. Ah oui. Voilà. غلبية الصواب هكذا نقرا كان غلبية الصواب كبايع. Mais المحبسة كنداتي c'est leur fonds de commerce نداتي فلا قد des choses, ils font tout pour que فانا هذا فانا كنا كنبدا واحد العز باش كتسترزق باش كيجي القبائل انا وسينا دي فرنسا زرا هكذا نو une chose هكذا نو une chose ترى ويجي قارنا كان يكوني مثلا تشجعنا لو لو القبائل الحبس alors que نثني ذاك احنا ذاك في فرنسا قارن يكوني sont القبائل sont فهمت الحبوسات تاع الوهاب. Alors vous, c'est vous-même qui êtes en train de faire le travail de service, les policiers, les gendarmeries. كونوا يشجعنا لو الحبوسات c'est déclarations. Depuis depuis le mois de mai, à ça, il y a la provocation. La provocation, quand tu provoques en Europe, au Canada, mais nous, nous, Voilà. Oui, oui, vous êtes pour le Maroc. Ah oui, vous êtes, ça veut dire d'accord pour la politique. لا لا انا خطا ولا كي انا قبيليه كي تشوف لهنايا هنايا هنايا الماء دايني تقارن ماشي كينيا قرا دايني تقارن قارنك هنايا قبيليه. Non, mais ce qui m'intéresse, c'est que quand tu provoques le pouvoir algérien, nous, tu te rends compte que ça. كشتينا راه وكان هذاك راه وسنا كنا هذاك اكيد دينا عميروش يا ترى je fais un défi au mois de juillet août tu vas voir, ils sont partis tous en vacances en Espagne, en Italie. Exactement. En Nouvelle-Calédonie. انا ولا قبل il est pauvre. إلا ويقولن ديقولنا الراونسن دي les marches دي فرنسا. Non, إلا ويقولن ديقولنا الراونسن دي les marches دي فرنسا نعطي لا وينسن sont protégés. فكثي d'un cadre فكثي d'un cadre يسوفغ الدراويس نعطي دي la marche ايغا. Attends, ces sujets. لا لا لا. سيرفي الطيب. Attends, ces sujets, on va les traiter. واسني نروح الطيب على الساعة. Les chroniques qu'il fait sur Siwel. إذا سرقاز ديك السنة ديال خمين chroniques. Il a fait des chroniques ماشي ماشي سنة من قرفل. J'adore ce qu'il écrit الطيب زيك ماشي بوسا يصنع الطيب. Les chroniques اللي يخدم sur Siwel. لا الناس الناس السقيونه فهمتي c'est les chroniques يخدم. اه ولاش يسعى يسعى les conseils يسعى les porte-parole يسعى ما تصوالي دايني تارون مي ولا كاب كابيليا يعني دي سي تقشيش 19 مسكين traumatisé. Mais il a bien سمحي كان سمحي كان ابراهيم ما كان voilà voilà la vidéo تقشيش لنا سينا vraiment, bravo, bravo ma fille, il a bien répondu. تلحق ارتيزي وزوت فغت ال drapeau algérien تلحق الفريحه ال drapeau algérien, un monde fou autour d'elle. حسن prend une bonne claque. Oui. تقشيش تولا كوني ما قشيش النادي الجزائر كثر بزاف dans un club algérien, c'est pas un club kabyle. هادي كراكني قال les Algériens يكرد ليس يكرد cette mentalité كان غير زكا سينير كينيا فيه. Ah oui. Inexistant. Un qui كان يولا ليس il a fait des sacrifices. مسكين زكا ديال une médaille 19 ans de العمريس سخونا tu vas traumatiser. C'est comme c'est vraiment, mais c'est grave, c'est ça, c'est l'extrémisme. Moi, j'appelle ça de l'extrémisme. Hein. Les mots qui utilisent Cap Kabylia, franchement, c'est pas grave. Un animal un animal à mina conseiller. C'est un animal au sens propre du terme. Hachimi Gmas, conseiller Sen, il est à la tête du FLN, les Tizi Ouzou, et il a eu des photos avec alors qu'une fille de 19 ans, tu vas la traumatiser parce que مسكين تضم drapeau algérien, tu l'as pour l'équipe algérienne, pour l'équipe kabyle. مسكين كي دينا التطير انا شي انا زرا شي بوليس vous êtes un criminel, c'est incroyable. ويجي مازال تدبر في اللي كي قبل وقال دبر في اللي oui حاشاك les زعما comment je les qualifie, mais c'est très grave. يا ديلي aujourd'hui peut-être les قبيل imagine ديلي ازرع الشيء, comment je vais réagir ديلي ها. اول اول دينار ولا يا شنو اول دينار هو ني غاسي فرحات غير فهم اولنا ني غاس parmi les derniers articles qui suis سوري ني غاس armons-nous et partez. En d'autres termes, faites ce que je vous dis, mais ne faites pas ce que je fais. Exactement. خدمة كنا راك ديني وخدمة لك خدمة عن كينيا. كاين عاقلين ذاك ما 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 زغا لا قيم غير في في ماني وعبر عندنا ذي غندا لا تصموري هذا وذا وذا بيخو في ماني يرنا يا ادو غلا ذا عندنا ذاك ذاك faites ce que je vous dis, mais ne faites pas ce que je fais. ذاك سنتكم خدمة انا راك ديني وخدمة راك نخدمها ادو غالي واش انا قاعد نسولن دابا عارف قدوحين كاع غادي في قدوحين نسل اسنيني غير القبايل اسنيني وين يبغى ناس في الكلام وين يبغى ناس في الكلام وقيل شغليس اشو كان إناسن إنفاسن ونفكن ال bilan. سلفي سلفي parce que ال sujet سلفي تلاقي فيديو تلاقي vidéo par rapport à ça. عملوش deuxième sujet parce que y a une vidéo par rapport à ça, c'est bien classé. نسخلط كل sujet ثورة نبدا. خاطر خاطر نهضر في محبس. نهضر في محبس تورا logiquement تورا logiquement هاد نهضر فينا في في la vidéo ني يخدم في la conférence, l'émission يخدم avec une chaîne marocaine, là où ils ont parlé le conflit qu'il y a entre Axel Belabbasi et le GPK. وانا وني سي ساعات parce que je peux pas لا توليا اجوج 2 minutes شوف كان 2 minutes. OK, تلعبك. لا خسر لا خسر لا خسر لا خسر. Alors اكسل بلعباسي il a intervenu. Allô? Oui, allô. Alors اه sur, eh ben, l'intervention que ni sur Cap Kabylia, sur, non, ni sur Taqbaylit TV. Au pourtant, c'est un officiel. Quelqu'un, quand même, un conseiller du président qui intervient, c'est très important quand même de la partager. Par contre, Farhat, Axel, quand ils sont intervenus, ils sont partagés sur les deux comptes, sur Cap Kabylia. Ils ont pas cité le nom d'Axel Belabbasi. Même hier, ça تخلط. Sur Taqbaylit TV ماشي الدولات تعرف quand la chaîne اللي partagée استعرف قام اللقاء مع السيدين فرحات مهني رئيس الماك والسيد اكسل بلعباسي القيادي للحركه. Regarde quand Taqbaylit TV, ils ont partagé, ils ont dit, ils ont écrit interview du président Farhat Mehenni par un média marocain arabophone. هذا أكسل بالعباسي. D'accord. Avec des preuves. Ça l'image, في النظام. Sur Cap Kabylie. Cap Kabylie. Et ça appartient à سبع مرحوجة. Pareil, sur la chaîne, mais le plus grave, sur la chaîne marocaine. Pareil, لقاء مع السيدين فرحات مهني رئيس الماك والسيد أكسل العباسي القيادي في الحركة. Monsieur Sabah Belkhodja, il est l'intervention du président sur une télévision marocaine. يعني لا ما اكسب العباسي heureusement il est يدرس l'interview يا باش يفهم باش يفهم مزيان وقبيل اللي يفهم باللي كي وي وي اليوم كيف الشاشيتيس Voilà. باش تفنن باش تفنن في كان يقدر شوت كان عملناش معاك جا باش تفنن فرحات نكيد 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 alors qu'ils sont tous conseillers, ils travaillent pour le même mousson, pour les mêmes causes, même. Les deux ils ont pas publié, partagé l'intervention d'Axel Belabbasi sur la chaîne Gisèle Brice. Pourtant, c'est un conseiller, quand même, c'est une intervention officielle. Achimia, زرير خسر يخدم أكسل بلعباسي l'intervention بلا ما نغادر. اه c'est un massacre. زرير trois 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 dates historiques ركز زرا même pas ديك يحكي n'importe quoi. Mais le pire عميروش وفانا تسواليض تسواليض la catastrophe des Marocains, un petit la Gaza, c'est une chaîne bidon. C'est pas même pas une chaîne. Même pas une chaîne طيب. وفانا تصرف كيولاد فرانسيس ماشي ديالها يثبت يولد une rencontre avec Monsieur Farhat Mouhenni. M O H N H N I. Voilà. Ah oui. C'est pas comme ça. Attends, le président du MAC, MAC avec C, c'est même pas avec K. MAC avec C à l'origine. ايه Et Monsieur Axel Bel, Bel, B-E-L, B-E-L, un peu plus loin, Arbassi. Là, ils sont bien, franchement, Arbassi, Arbassi, franchement, il porte bien son nom. Enfin, vous voyez. Le leader, à la fin, avec S du mouvement. Enfin, vous voyez. une soi-disant كونين وانا حاشاك c'est des cons là. Une chaîne aussi soi-disant loin des choses, ça c'est rien du tout sur une chaîne sur YouTube وساعة حتى Mais la propagande, elle a toujours un poids. C'est ce qui l'intéresse, c'est la propagande, la vidéo, à l'échelle planétaire, لان ذاتي ولين. Ah oui. C'est deux, سمسقالنا كني la chaîne marocaine très connue, deux deux M لا لا سميتها تمازيغ TV, je me rappelle plus les chaînes ساعة كني marocaines, c'est chaîne YouTube ساعة valeur ولي تستحي ولي تنفرح هذا عبد une chaîne marocaine sur YouTube تاكي تاكي sur sur live sur ميسيس تاكي تاكي سوات التقبيلي اكي تمول التقبيلي. Non, jamais. Non, déjà, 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 un respect, un respect, un respect aux martyrs, un respect à tout le monde. Un mec, نكوني اسمي ترضق الحرب، اسمي لا الحرب 63 entre le FFS et le pouvoir algérien. اسمي المروكي زدمد يحبس كل شيء مير عندنا اسمي لن يرقزن يحبس كل شيء دينا ثغال l'union du peuple algérien contre le Maroc. الساقي وقي بغاتني ديواد وثلاث مثلا نزل. Quelle image qu'il est en train de donner pour la Kabylie à l'échelle nationale? Non, mais pour l'image, pour lui, l'Algérie n'est pas porte-parole d'Algérie, ni de la Kabylie. C'est son porte-parole à lui-même. Il réclame président de la Kabylie, il ne présente personne. أنا كتروح يمكن نتمسلاي avec des preuves على راجل تمسلاي باش نتمسلاي. Bien sûr. كيسان marocain تخدم des fautes graves, fautes d'orthographe. سمحي كان décrocher اسكان طيب، décrocher اسكان طيب مثلا. اثاني لا قال انا. اه oui لا. Après le réseau زرا. اه voilà، كمل وليد. Voilà, الانسان يري مانيس alors que يصفرح لا تزرد كاراسن اي عندي في عمرو اكل القبائل اللي يسلم روح الكراون روح دوك les pages ما توالي تبارطاجي اللي كاراسن عمرو je suis convaincu sur une cause كي اللي militant لي تنير زاد تنير تنير يعني اك partager parce qu'on on partage les mêmes idées. اسمع حدوش حدوش حدوش، tu prends juste un exemple حدوش، le critique pas مسكين ها خاطر السنه قاعد نهضر هذاك شي طاح في خدمه شي طاح la polémique كاين جو سند ثلاث كمات، je m'en fous les petits problèmes personnels الها السمح قروات مثلا حدوش. Il est possible voilà كان l'importance partager ديقار et pourtant il fait plus de likes, il fait plus de propagande et il appelle au Kabyle plus. Il est possible كان القيمة شي طاح القيمة كانت partager. Il est possible voilà حدوش دي سيول partager لا parce que pour eux c'est un ignorant. Pour eux il connaît rien. Est-ce que c'est il partage les publications de ça, il partage les publications. Jamais de la vie. Jamais de la vie. كي عمر قلت soi-disant qui parle كان une question: est-ce que tu partages les publications de Sab alors qu'ils sont conseillers du président? Ah oui. Tu dois. Non, راك قارن non, la contradiction قارن نقول تقبايلي نبغى d'abord دي 10 يدون دي 10 يدون ديال الكرة يراون عندك تقبايلي ترغورون عندك عندك تقبايلي ترغورون. زعما نخدم هذاك باش le gourou نغ بورو il est satisfait باش سنة سنين bravo bravo يعني الطلبة خدم كنت زين باش وين يخسر يخسر اكثر من سنة ديالين هذه مازال قال الاسبوع اخي الوالي القبائل يمكن تقرا غير ديني غادي يروح على الوالي روح تاكل les pages ما توفير يوم خصني partage les publications قويه alors que soi-disant la cause, la même cause. دينا عمروش صاف دينا. Ah, jamais de la vie عكسنا ثاني. Parce que j'ai vérifié l'info بلا ما قبل المسلايه روح هاكل غرصي. La meilleure ولا la meilleure ولا غير غرصن c'était en 2018 النجماع نهضرن وفوكنا على الهضره مسفهمن روحنا لوين روحنا رجوبة عمر خوجة كماس كماس بواقي لحقنا ردينا انت الباريك ساعة alors لحقنا ردينا باش نكمل زعما غوال بدات ستبياري سو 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 سكران ابغاك ما صرنا منو غير ما ندور تاع بونيو. Parce qu'ils ne prennent pas au sérieux le projet. Le projet pour eux, c'est نقص. لو كان وليتني فيلمي السني لو كان وليتني فيلمي السني la vidéo va faire le tour du monde اي وقع تشبني وذكرنا كل فيستات داخل البار او ثلاث وثا. La preuve عميروش يتحسن وقع كي كيقرا عمر تبتقنا je connais pas moi ولا كيقرا يا اخي نخمم une vidéo خمم une vidéo, tu as corrigé les conneries ديال ناكسن بالعباسي ماشي semaine après il était corrigé par son maître. Exactement يستحى يستحى. Mais c'est pas grave. دينا كيسقى لك سنسك بو بو سنسك مثلا كيسقى راح يسبيس بوردعه ماشي بوردعه ولا راح تلمو سولينيا اوكي يروح يسوس en tout cas في المكسيا اين يدنا اين يدنا دوك عندنا شي corriger son maître. اه bien sûr عفاقه باللي سديرونجيت مليح la vidéo نيس خدمه كان. Ah oui. 1926 يغال 1829. Oh. Oh là là. Ah là là. بوعمامة بوعمامة. C'est très grave, c'est très grave. Attends, les jeunes ساكنوك سعد انا تحوسنا فاهمين هو بوعمامة هذا قبايلي. ليه؟ C'est le président. Mais c'est un truc de malade. Est-ce qu'il y en a une? Non, mais تقول سعد دايرة. مازال يعني il a agressé ضطي. يخدم خسر موسو. C'est vrai, c'est une arnaque كما والله c'est une arnaque flagrant délit. يا ولا كيقرا لما finalement c'est une arnaque. ماشي كان c'est une arnaque. لو كان c'est une arnaque يصور ديال كان معليش. هذه قالوك شي قرينا هاك نروح هاك. Il est protégé pour son maître. Et كيف يديني يغاري في protégé. Parce que الجزاء كل ستة مرتقبين ساعات الجزاء mais بلاد فلي مرتقبين خسر غاز دوال اصغر اللي وثاق الدار. Ah oui. الشيء غير كازيني كيوشي مثلا دير يكتب وشي وزارة ينال تجي la justice تخدم الخدمة صارت ما الا la justice تاريخ il est innocent سوبري صافي دير يخضع. Il a l'organique, ça va être conseiller du président, ça va être un voyou, un agresseur comme ton conseiller. Parce que lui, il dit الحمد على الجازل. لن يرجع الجيطان. لن يرجع كاين انني نقطة قططي سوف تشور parce que إلا قدينا سيت. ما كيقرا اتصل موسو الى قا الى قا الى قو الى قو تقارن الا صافي دابا تسوسنا موسو صديق عمروش. لازم تكون preuve اسلوين سيك فار سي دي. Est-ce qu'il n'a pas attaqué Saïd Sadi? Il a attaqué tout le monde. Il a attaqué Matoub, il a attaqué le RCD. Il a attaqué tout le monde. Pourquoi il n'a pas fermé sa gueule? Le parti هذه يكمل هذه ويا هذيك خدمه هذيك الخاطي صافي انسان غير هادي ورث parti قال زيك كل ندير mouvement ياكي on n'a pas le droit. Ça veut dire non, on n'est pas soumis, non, on a assumé. فما ماشي اللي قبل البطل وقبل هذا البطل زراني قلت مرتقب على هذه تيوي. اه ونروح حق ربي نروح والله نروح زرير يبغى غير تسترضخ coûte que coûte. C'est 2019 سي تخطيط يسنو الفات انتي داك la Kabylie. On sait ثورا كلشي ونزرا ثورا نوي خدمن اكل العواير توا خدمن دي la Kabylie ces derniers temps. On sait très bien. العيال c'est trop flagrant. الغاثيتي وين يخدم mois de juin يفضح داك يمانيس يفضح ديمانيس 100% يغال comme un chien enragé سمحتي. Il tape partout pour tout simplement pour faire vibrer le pouvoir algérien, le pouvoir en place. وكحسبنا راه الليل روح الطيب. يا طيب ساكوي شهر زهر. القبائل الدوخي ودني ولا بلي ثمور تقبايلي تسوحقر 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 ماشي السا ماشي الله ماشي سيدي الله ذا شو ويجي يبغى هذا يخدم ثمور تقبايلي هكذا تقبايلي هذا يخدم اختصار ديك السن ثورة هذه كان le jeu كي ديك تاع الدار لاني grâce présidentielle سوسم. سمحي كان سمحي كان مكتادي وث la question, si ça dérange pas, ما زمر غير répondre فلاس وكذا كوا توالين. L'année dernière مي ذكرت مست combien de fois إذا غدينا أثاني porter plainte aux instances internationales, aux enquêteurs, est-ce que ثين عداو سكواس إلا شو دي بانان إلا تلاين commission d'enquête دي روحين, il y a eu un résultat? Quand tu déposes plainte au tribunal Amigadagé, on te répond dans le plus vite possible. Surtout, il y avait des vies humaines, إيڨرغان, يخمن. C'est pas un petit problème. Hein? Le rapport de 2001, le rapport d'Issaad, la commission qui a été nommée pour Bouteflika, l'enquête sur les martyrs en 2001, les assassinats. Pourquoi il a refusé le dossier? Pourquoi? Pourquoi il a refusé? قال نشكا في نشكا. دائما دائما نشتكى نشتكى, mais jamais eu de réponse. اه non, mais شتكى ولا نكتب. بكذا. Le conseil, attends, le rapport يساعد. ما لو كان ازكى سمحي لو كان ازكى سنين القبايل فكان غد تثبت فكان غد les justificatifs فوش تكاكيت شتكا ذاك مي تكرت مست انداث. Mais c'est que القبايل actuellement, ils l'ignorent tout simplement. Mais c'est كذا كاش تفهم plus tard. لا برفانيان s'en fout نتسان نتسان ماشي تيقول انا عمري ما الى 73 ans ماشي ماشي تيقول. Non, mais زرا il fait tout داكشي كاين le prochain congrès يتيني ولا عايز راه باين يروح. هذه لي هذه لي انا ودي يجي فارس انا قل انا كان غادي يجي فارس من la date la création de l'Étoile nord-africaine. Voilà, لا شو la crise berbériste نا وين يخرجوا لي plus proche السنة هذا شي ولا تيسمى من قبيلين غالا الوقادي. Ah oui. C'est ça le. C'est impressionnant en tout cas. هذيك خدم نزرى بلي il fait tout pour que انسان يناتي. هكذا نزلت طيب هيا vas-y هذا نساقي يروح هذا ال live السلام على الغاشي عجبتني الحال ال message عدا mais كيف غير ثك النظام vraiment ولا عرفت نعاود ولا إلا il faut qu'on se mobilise. مليح انت بغا نستقسي هو سالنا كم مره juste يونس نستقسي كان دينين إيه هنا غالا est-ce que vous êtes pour la dissolution du MAK? J'ai peut-être لا اي اديني وين كي يسلل نخدم un petit sondage سينا نولي راه كاين دساون اديني. أوني قار طيب est-ce que vous êtes pour la dissolution du GPK du MAK? أين ثنا دوين غنو. Voilà, c'est la question مثلا وكذا هذه تبعنا ال live. On va avoir une opinion, on va avoir une idée. Très bonne question, oui. ماذا قلنا القبائل نند الى قد يقيم ابا خاش يا ناس هذا نسلفو كونتا كاينين وين الى قد هذه يقيم خاش زران باللي كثن يفكي في شرقان يفكي في غزان يفكي في سفن يقول العقل شوار شوار الخار العقل شوار الخار. Répondez ثنا في la question مثلا, oui ou non? Est-ce que vous êtes pour la dissolution ولا؟ إن c'est un impératif ما باش ثمور تقبيلي تسلك مانيش il faut la dissolution بوكي يكسورارنا كان إيقارن تمور تقبيلي الدبخ ورسين ماشي تقبيلي في وزراء ناس. أرسيد إيدي الشد الورزران دا شو إيدي دا شو تبغى ورزران. Enfin, ça a déjà deux personnes. Il y en a qui parlent oui, il y en a qui parlent je suis contre depuis le début. Voilà. إلى قد كمل. هاد كمل ويا هاد كمل. Allez, هيا تمثل. انت عطيت. C'est un sondage على الخدمة ساكي. إلا كنخدم un sondage إلا chaque fois قال نخدم سريدة ميروش إلا كتسقسي الغاشي فهمت إلا قول يخدم من سريدة إلا كتسقسي الغاشي ما إلا هاد قبل الناس كملت الحالة يا سي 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 الخاخنا كاع لاين لاين. Vive l'Algérie, oui. Il n'y a que des oui, hein. Il n'y a que des oui. Bravo. انفاسنا انفاسنا الغاشي الديني. Très bien. اديني نمشي يتساوالن اديني ولاد ادي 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 ماركا ادي ادي اديني بولسي. une chose عملوا شنو قلت تصنع ضرا تاقي غزالة قلنا فاك سيد حكو هذا حبس المخي ماشي كان قوي المخي يقول يعكس donc شو سي خمرنا كان يوتني يونسي partager جالس mais حكو يتي كان مولي شغل. إنه فينا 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 بيبدا وباقي خواتنا انا كي لا خاطي كان l'histoire raconte juste l'histoire tu as fait. لا اجزور كان كذا مشطوح un petit résumé ومع زعما ورا دا حفظات. un petit résumé, un petit résumé. لا. Voilà, هذا أنا. أك oui, أك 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 oui. أك. إلا قدرون باش نحصل ويدين باللي كي لا قد ارجن. Ah, tranquille, voilà. Afin داكي. La Kabylie, c'est le cœur de l'Algérie. Vas-y, bravo. Ouais. Hein? واقي oui de Paris. انفاسنا نوت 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 الغاشي. Dites oui pour la dissolution. Il faut dissoudre cette caste. C'est pas un mouvement, c'est une caste. C'est une caste. نعدل سنة نعدل سنة عقليين عقليين contact عقليين زقيرة زقيرة تمساوى على كذا. برافو. يزدقان نقرو انا كنا فهمت فهمت. Ah, t'as donné, ah, طيب je te félicite, t'as donné une très très bonne question. Ah, ça, dans la transparence totale, الغاشي اللي تنادي كتبان, ils ont ras-le-bol de ce mouvement. Allez, oui, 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 bravo. Norden Bokbo, de Paris. Oui, de Béjaïa. إلا قال حبس انت خويا فانسن الوزراء جالسنا في الحل. Le mal et la honte de la Kabylie, bravo. إيه، هذا جيتني مثلا خمس شغل سن وين non. Oui, c'est l'Espagne. Ah oui. Belle initiative, voilà. إيه ما ايه اود كان bon اسم نخدم هذا ال sondage هذا يبدا. Oui, وكين tonton Najib كيقار oui depuis Doha, du Qatar. Ah, magnifique. Ah oui, oui de Paris. Ah là, bravo. إذا خدمت ثلاثة ماشي Il y a une pétition qui se prépare à مثلا, je vous cache rien du tout. Il y a tout un travail qui se prépare par rapport à ça. Au niveau des instances internationales avec leurs preuves de menaces, leurs preuves d'insultes, leurs preuves de terroriser le psychologiquement. Voilà. Ne vous inquiétez pas. أتعقل فضل مركزيس. هذا كيف عقلا نخدم une petite étude d'opinion. هذا الغاشي الخارن ils sont pour la dissolution de Oui, c'est Lyon. فهمت إلا قتل ما ولا الغاشي غتقارن واخا واخا باين. Voilà. واخا. Voilà. Voilà. افرق ال terrain داين داين الزمار ما النار افرق قلنا السينما راه تسروتم والسينما راه تكرزم. Oui, c'est Toulouse. Oui, c'est Seddouk. Ah, bravo. Voilà. Voilà. Voilà, ça c'est le. C'est d'opinion كان هذا القبائل تقارن شو ولا شو شو يبغان après انا اسلكري لها منا اسلكري لها منا غنروح نزور الجزائر باش نية ثورة نقيم. كريم سي روبا تنمرتي كريم Toulouse, oui. اك oui, اك oui, اك oui. عيان مساكين القبائل. Ils sont terrorisés يا حبيبي. هذا c'est que le problème الطيب. Ce qui اسمع سمحيك ce qui me tracasse. Mais سندني ذاك كي نكونوا ترقم من القبايل. الا نوثني ذي القبايل. Mais c'est ça. لا لا mais c'est incroyable. عندك عندك تسافر انا ما تسافرش قبايليت. ايه تيكون عيناني الرقمة عيناني. وين نيغاس نا وين تشقا غاس تفرات تفرات تشقا ناس. Monsieur, je vous accuse de détournement de fonds caractérisé. Et quand il m'a pas attaqué en justice, شرع علينا الناس. ما تجيش وال واكي سي جرجر اكي قاروي سي جرجر. ثورة ثاني الغاشي ونقارن شريف. صدق سيدي عايش تنمير تقمع. ايه ثورة شو مازال ثورة يتسنافين ثورة ويديا هذا الغاشي نقارن روح لا تروح ما كنا نديو بحالي هذه اي تخرج تخرج الكريم لما يخسرنا البوصه. واكي عبد النور هذاك يقار pour moi le MAK, ils sont mal éduqués avant de parler de la politique. Bravo Egma, c'est une vérité. Voilà. Oui, c'est le Portugal. Il y a un Kabyle du Portugal qui parle, oui. Ouais. إذا ما لا كبير نرد فهمنا غادا نشوف القبائل هذا c'est pratiquement du 100%. نبغى راه oui 100% الناس ما نبغي 51 52% normalement هذا هذا داين روح اتسريد اللي يروح كي يديروا بحال كان كان يولي اذكر المزيان نتورا اذكر وذا كي تاعنا تمساء. Exactement. نقول ثورة منك ما الا شاورني ني شو ذوالا ازن دارو ازن يغون ماشي شوا ولا وين دارو غاشو شو ولا كل شو ولا دبر في قرين مازال مازال ثورة يروح يا زار كان زار كان يعني غمر وين يتميز الفرحة لك ذا عقلي ذا بركة. تقول لا لا إلا قدوها لنا العقل نزال. ولاش العقل؟ لا إلا قدوها لنا العقل نزال ممكن ماشي قلنا شو كويس على كيف راه يون يون يمشي تقبايل انا وش يون ولاش قارن. زمان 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 طيب. اي روح روح روح. وانا شغلي justement تكمل هو اللي كان طيب تم في توقع يقرا كذا سلوي اكل sont des ministres اكل هنا ما خدم les interventions, ils ont critiqué عملوا شيء ما دار بها التلفزيون ماشي كذا. إيه ماذا الحراك تروحوا لنا في مولاك وكيف الجزائر هي اليوم باش تمسلايتيس ويتمسلاي الصعراف ويتمسلاي القبائليت وهذا الشاوية. الجزائر تمسلاي ما تعرف. الدنيا تعرف الدنيا تمسلاي تعرف oui. Enfin لكن انت المفتوحات المربوطه كنا ولا شو ماشي هو كذا اوفيل باش قارنا بكبار التلفزيون تروحوا تمسلين دي بدا نستعرف alors que الجدود لنا ما ولا فهمنا راه تعرف. D'accord, je suis d'accord, tout à fait d'accord. خدمين les interventions officielles نزرا sur les chaînes étrangères نغسو تقبيلي TV نغسو sur سينما نغسو les Stalingrad. Au fait de vos interventions, كويس les intervenants تمسلين soit الصروميت soit شوية القبائليت est-ce que الجدود نافع منطقة ثاروميت؟ Jamais. فرنسيس plutôt. Jamais. خطر. خاطر ذا الميدي ماشي تسرعي في خدمه. Ils acceptent, non, c'est refusent le colonialisme arabophone, mais ils acceptent quand même le colonialisme francophone. دراو فرنسا, c'est normal. فرنسا ولا شيء. Non, mais اكيد الطيب ثاني المسلمين كدطيب باس امك un officiel فمول تقبيلي تمسلي تمسلي سنيك تمسليتيس اني وسميتريز انت مسليتيس كمول ما تمسلاين زير déjà sont pas crédibles. سي تمسليتيك مالي كاين un cadre dans une cause تقبيلي, l'indépendance de la Kabylie, déjà لا مزوار خدمه, je veux maîtriser ma kabyle standard كي سي قاد طيب وكذا مسليس je rends hommage طيب قال لي قبائلي standard تفهم لك القبائل ولي l'est نا l'ouest نا ال centre اذا خاص لك القبائل المسلم. تسمعيك تسمعيك انا يبرا او ندحوا توجلات انا سيدك اللي شي هذا راس فكر انا نيشون انا كنا القبائل انا مثلا الفلاني يشنو العرب الفلاني يشنو الفرنسيس شون تورنا قلنا انا باش انا واحد زرنتو عرض قبايلي اكيد تسيني شك انا كان نقارض. لا تسالك ولا شغاليك ولا شغاليك parce que كاين نروح على ثمورت لا كاين à l'époque ملي j'étais militant سقساني les militants ناني داشي بغا بلي داك الفرحه داشي الدنيا قرازن سمسليت تاع عباسيت قراسني ونوون parce que يكون d'origine يونون ماشي تاع عباس. قالك نفهم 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 نشد mais فرحات باش نفهم راه اش كدطيب le discours فرحات معني تقبلي standard. لا لا ماشي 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 هي تمصندحة يسنا تقبايلي تاكي قاسنا لا لا تقبايلي تفهمنا كل قبايل خاطر ما راه تمسلايو تحصل بلي القبايل عندما لعن يون نديه نوايض نديه نوايض نديه نوايض نديه الا خاكي تفهمن الا وكنا علاش نتمسلاي كنا كي تفهمن. kabyle standard طيب. c'est ce qu'on appelle kabyle standard. ماذا قلنا ثورة عاد تمسلاي القبايل هني كان انت دار فيو شوف ما تمسلاي بغا ديني تمسلاي كان هو تدار في ويهو علاه هذا تمسلاي غير القبايل لا قاس تمسلاي لكن هذا كي شو كان الا الناس اعمار سيول سيول الناس اللي فوطي زاد غاشي. Oui. Oui. Alors, vous êtes toujours d'accord pour la dissolution de ce mouvement ou pas? Oui, non, non. Ernest. Moi, les شغل فضلت مازال كرا les officiels un peu partout dans le monde تمسلاي تمسلاي الناس quand ils font des discours officiels تمسلاي تمسلاي الناس. نعم نعم. Non, mais ماشي غير القبائل الدونيس مرة est-ce que les officiels. الوضع اللي كان كاش زمر القبائل. c'est la base الطيب تزرد la langue nationale officielle, c'est le kabyle, c'est التقبايلي الا خاص maîtriser, faut savoir déjà faire les bases. Oui, et on force. Bravo. لا لا دطيب. اذا قد هذا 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 غير الغاشي غني هذا غير هذا بوطينا خاطر اثنا تبوطي. هو قال فوتين جيت كان فوتين مش هكا غادي باللي القبائل نقارن ديت وغادي الفريف تخرج غاشي تخرج القبائل غبرني قراينسن تخرج غبرني قراينسن. ال sujet نعمل واش مولي جاغيليف. Le sujet نظن les propos de d'Azouaou Afqassi par rapport aux Moudjahidines. Là, on est proche du 5 juillet. 60 ans d'indépendance. وزمير غير الا قدر raccrocher يدوان باش تتعدي impossible. non ياك هزونا تقاسين الجزائر تخسر la guerre أكد فرنسا c'est le référendum يثبين تيمون تينس يثبين الاستقلال voilà. وانا ما ذي طراد الجزائر تخسر طراد أكد فرنسا ويقال يموت y compris ton père et mon père وكزيستينا راه واش نتوغال راه المزيه pour rien مشينا راه المزيه. c'est des suicides, c'est des suicidaires. المهم كان كباطل كان خوراين سنة عيان قدوني انا سنروح استزون 17 كنت من ماذا 15 كنت من ماذا. ولا شغل فاض شحال كيدي من عمرك مانو؟ عاد 5 سكواز ندوزكن. ربي عمي شحال شي 7 شهور. خاطي رحنا suicider مساكين وساعنا راه شو لا شو كيلو زمر غير. بس ودي ثورة خاطر إذا قال النبي غافي زوران نسر النبي غافي زوران نسر. سمحي كان الطيب y a un certain نجيب هذاك يقار شكاع غاك l'invitation قبليت هنا كاين سيد الطيب هذه قبل mon invitation. الناس يربح. voilà. يربح. ابراهيم اكما ابراهيم اكما وكيفان je manque pas de respect mais يبان باللي ذا حركي هاث هاث تصل حركيك هذه تواشلتي خاطر normalement il touche pas la mémoire des maquisards, il touche pas la mémoire des mamans kabyles مساكيت qui sont fait violer par les forces militaires françaises. الزريبة دغا أقرقيس كيف تمسلاي ما كاع يا لطيف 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 لا لطيف لطيف ما نعاون لطيف لطيف. إيه. زرير زرير اشو وزنن اشو يسوان اشو مزمرن هذا نسا ذو مداولين نسا. Les lieutenants, ce sont lieutenants de. ال lieutenant ال conseiller من القراء هذا من القراء ساس من الليل. سميك شي باش تلقى بسم الله واحد دا شوت. هادي غنمشي لا ثالوث نروح اسمي حبس الناس حمزين. سبحي كان يولي خمد كاع commentaire هذاك يقرا le 12 12 2019 toute la Kabylie a voté pour Tebboune. La Kabylie n'a pas voté pour Tebboune. D'accord, je suis d'accord. Mais il n'a pas choisi Farhat Mehenni. ماشي non, c'est pas. Même les 128 morts, موتين pour l'indépendance. récupérer chaque événement الا قد تم كتريكوبيري القبائل فرونت comme tous les Algériens كش شي خامل انسان point barre. حضر مي كاث les Kabyles algériens يستي défendaient الحراك مي كاث les militants وندي تيجي بجو تو Ça fait c'est pour Farhat Mehenni qu'ils ont boycotté les élections. Rien à voir. Pourquoi cette récupération? Tu récupères la mémoire de Lounès Matoub, les martyrs de 2001, les élections égales. Mais jusqu'à quand? Avec vos mensonges. كمل ابراهيم اجمل. parce que ماشي تعدي. ايه هذا ولا رغورس اسميت فن الناس حمزير c'est moi-même, j'étais à la tête au Ferrara, j'étais à la tête de la coordination Paris-Île-de-France. J'ai organisé le 16 octobre 2020 une manifestation. عندني نجيب الحالين نخدم مكابية نروح هذه نمسلاي وين يسال كراي النبي سوا اول غاس غاس هذاك نمسلاي شو تصور. برافو كي كيقرب ما يموت en 2000, c'est pas pour le MAK. Voilà. باش ودي غران انه كنا نتفدى نتفا صوابدي نتفا ميكرو. نتمسلاي نخدم تسارتي مثلا روح بوند روح بوند ملالي كورياس l'ambassade انا كي ولدي ولدي غير اللي برا وانا مسيو président بركة président. الا وين الا وين المسلايه الشغل كي فرحان وانت تخرغ غادي دوك قول لي شارع ديالو. C'est qui a donné l'ordre d'attaquer l'ambassade avec les œufs؟ C'est qui qui a donné ça؟ من ريكشيني عنده وكزران كيني هذا سيدي حصر انا راح ادخل Le responsable. Tu étais le راح responsable. ادخل مطاسير ادخل مطاسير سينا مسلايا نعم سيما مسلايا مخرا خير من سوسير oui. خرسان العنك تبرد خرسان. Je pose une question d'Atayef. Je pose encore les makistes. أي مرة نيد زرنا je peux يعرف لا non mais je pose une question les makistes زعما كنت خسرك في نفس العباس روح les militants زرا سننت ويلي لان دخل ويلي لان سبعة سننت تاكوي سنوك لخوبايس اي غار فرحت ماني طفليس. c'est ma question. c'est question. كان الا وين نظن زميرة في بنينك بنا غير تسكن. الجو داكشي زعما غادي دينا وين زرا يغار فرحات ماني طفليس malgré tout, مثلا avec des preuves, des bêtises يخدم les agressions, الطاس يخدم الطاس يروح في الجلس اي غار اي غار فرحات ماني في الجالس يروح mais غار يتفركس. بما كناك في يرحم ربي ما طوب سالية heureusement يروح مسكين شحال question makiste و makiste قلنا. Il faut que je rectifie. أكيد درنا أول داني جرز mais وين نتحدوش tellement زاد les proches disons soi-disant à يشرف ياك la Coupe du monde qu'est-ce qu'on fait qu'on est fait 40 la Kabylie classée dixième sur 49 clubs, équipe plutôt, équipe nationale, alors que c'est 10 sur 16. Non, mais Sophie, mais non, il n'y avait pas 49 équipes qui participaient, c'était 16 clubs. Avec la preuve, Canal Plus qui vient de 16 clubs, on est classé dixième sur 16. Au lieu de manipuler les Kabyles, arrêtez de manipuler les Kabyles, arrêtez vous. وجمال راه هذه كان اللي كذاب هذه كان اللي كذاب وجمال دين انت ذات ودين انت ذات هذا مثل اي غار ت manipuler القبايل اي غار اي غار اي غار يعني انت ذات القبايل معليش انا شوي c'est pas grave mais تيدات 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 c'est ça. عندي السنن دا شو هو ولكن تيدت عندي السنن دا شو هو ولكن تيدت. Mais quand tu défends l'indéfendable, tu défends l'indéfendable. هو الطياب اللي قال السنة راه شنو ولكن تيدت. هذا طيب. ولكن تيدت. ازن دا في النظام ناسني الطيب était agressé لنا كلين ينور ديني تيدت تقبلي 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 لا لا لان ويلي ولا ويلي ولا كلشي parce que حاجه une secte, c'est une secte. Je كاين غير تخسر على قراصه club échangiste راك تديني راسي دعوه بغانو تبغينا تديني لو كون صوفي ولي غالا ولي غالا دي ولي غالا دي j'ai défendu d'Adrien parce que quel que soit لانك كان بليك j'étais agressé par الفناكير ني غاس دير اقلية الطيب la justice الحق ديني الطيب في الظلمه وكيدير سي وركازاكير هذا صار كالطيب كي نفس ما شو اللي سيرتي اللي ديكون تخلع ما هكا هكا انا مقرضي وامقرضي. ايا سمعت نبض الدار ثقرا. نبض ثقالة تنميرت الورثة قران تسنعاود من قاعدة كل شغل الناس نعاود mieux que ça. اه يربح وشويه راه كان ثلاث قلت كاع خدم هنا في استقسيت الناس على غاشي ينفع si vous êtes pour la dissolution هذا فيني هنا ou contre, voilà. Ah ouais, je vais le dire à chaque fois. Ça, c'est un bon message à passer. Non, non, il faut poster. Il a قد داين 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 صروانا في مرزوقة داين عندك بغانا هذا الشغل انت مرتقبه ذوكي. الواسف. عميروش. Oui. تلاقي من لا témoignage تريال c'est une fan de Lounès Matoub. Oui, بس كما تيتسعدي ما هنا راك روش تيتسعدي j'ai pensé à ça. تنمرت نون. اه je فيك هذا دينير رشيد غران فينا في حضارة c'est une fan vraiment de معتوب ومن هذا يروح la page sur Facebook ولا sur TikTok هذه يولي يالو تريل لا partout هذيك الناس لا خامس tous les événements كي لا كل الناس حضر يعني ضران ديالنا في تاع الدار 5 جوان كاع ثنايا تخمين petite vidéo ثنايا زن بلي كما داس مخام الناس la mémoire الناس السنية وزمان ما تسولر يسمى النظام الساقي السنو الناس وتقارن ماذا فرحتي ليلى الساعة فرحتي ليلى السني نون فوزكا الناس ça manque de respect à كل القبائل. ما سمحي كان عبد النور أكما كي قال pourquoi طيب était agressé, il a demandé tout simplement le contrôle des finances. الناس القبائل تسمدوني صورديا الى القبائل c'est leur droit هذا زرف نسن ازرنا دا تروحني صوردي. كملوا la plus importante دا شي هذا الطريق دا شي دينا فرحات هناك jamais la commission كتيدي. يعني فرحات jamais la commission du contrôle des finances تيدي. Après وثنت لا لا le plus grave عميروش le plus grave السنين دا طيب parce que كفرا السنين يشم في النار دا طيب بلي كاكسا لاكيا العباسي il a appelé tout le monde, il a insulté tout le monde, il a insulté tout le monde. ولكن انا كي وين نبغى هذا الجري هذا الجري باش تزلق نجمع ثمن سمانة 24 اكتوبر نيا إني خدمة la commission سولياس فهمت انت فرحات إنا يدي إنا دي دي hors de question إنا commencer tu vas contrôler les finances. خزرات كانوا قادوا سني غاش oui monsieur, je vais contrôler les finances, oui, je vais contrôler les finances. لازم تاخذ غير كان دورو الى غادي زران داخل روح اشفك ال bilan هادي زران داخل روح دورينس كان قبايلي ذاك السنه اشو ناك السمانه اللي دغا le lendemain du 24 اكتوبر اسني دغا يدي روح اي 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 نغوينا عينا داك نغا يروح هادشي الاخر. اه Le 24 octobre, j'ai quand même mis en place la commission de contrôle des finances. لمس les membres سودن داينا اسلوين سن وقال غالي مانيو la commission de contrôle des finances, elle est autonome, elle est libre. Même le président de la coordination, il n'a pas assimilé. يمكن إذا شو الخدمة كي غاسل les pistes كي غاسل يخدم كي غاسل les pistes من غاسل بردان من غاسل شو يلان الجماعة الجماعة غا اسني يساو لازم وقف راه وقف روحنا علينا ايه يساو لازم يكشف لازم السعر وزرا غير انواع يكشف انا هو عزرا معنو في القرار يشوف غوال باللي غاتي نجمع la commission تسمي تاكيون نتالف تاكو شوردي نجمع نجمع زيد سمانه نجمع دغا يساو لازم دواكي واكي غيودنا هكا واحد عينه هذاك غنسقسي غنولي اللي شكال اقل نسقسيا فهمت خاطر الناس الناس ناس اللي بغا لا شنيا يمد يروح الناس الناس شوفون يتشوف لا عمري لا عمرا ذي ناس ما سركش في الليل ما تجد ماكش القد ما تجد ما عارقاز إيه اللي دانو كي عمرا انا كي يشوفن إيه آخر ما سخان غادي كبرين ما كاين إن هذا تطيب كان ديني عرفتي ديني بالحموش تدي شوف إن بالحموش مالك بالحموش روح كمل ثرا ما دوينا نزيد يشوفن ما دوينا زيد يشوفن إيه غادي يقفلو سكسوت وي هي ديال إيش إيش غادي غادي نفكر في ثالوف تاكا تنجمع la première réunion يتخدم la commission de contrôle des finances تسميل تاكي وصور دير يساولا زند لانك السيد يساولا زند يرك مثل دار وقرار إيا غايين ماشي كان أعداء لكن يدوكسي ونسى ما رجع ويونار يماك يماك ذاك وسكا لا تفلح تنسان زين تفلح تنسان تفلح تنسان حملنا ذرق من تيماتين خاطرو سعينا راه خاطرو سعينا راه تيماتين وسينا راه لا فالور راهو فرنسا شو واش تصرف تيماتين القبائل وتيماتين يلو أشو كان إذا أشو خدمان روح أنا الشكيني فرحان هما ثنين أول خدمة أول خدمة يا نظر دين الله روح روح راه ما تبغي شو هو الصواب ويدو كان la famille. طيب طيب اسن نفكا rendez-vous ايوا مثلنا دوك طاس يتسان vraiment داين يسفرحن الى اتقى سمحي سمحي ايه سمحي كان هاك جا تفكر هاك جا تفكر oui خاف ساول الناس فرحان باش الشتين هذا وين يساول غادي يكسف في اللاغ السرير كما غدا كذا اش اش ديالنا فرحان. Il est hors de question que cette commission voit le jour. Voilà, très bien. فرحات تزدين. ما عندوش عارف كاع. انا انا اذا ماشي في كاع ماشي ذا باش فهم القبائل وني فهمها تتفهم. سمحي انا القبائل الا قد ارزان الا قرزان باللي هذا هو هو الكارو القبائل او اذا في شي ساكن شردين حتى شي شردين ما تبغى الا سكنه ونتفكن الحساب voilà ساكن قبائلي لا oui voilà اشو كان اشو كان ادفكنين الا لا الحساب وزيد ساكنة راه فهمت او حكي ضمن 2017 حكي 500 اورو انا ثمورتي وذا كي تشافمس هذا عن المال اش داروا وثنتن البيخو ذاك وثنتن سنتين مليون وثنتن دارني دارني طيب qu'est-ce qui m'intéresse دينينا انت تسوى شو تيمحبس يعاون انت دينا directement سمحي جمال الزعيم جمال سمحي كاكتب كنا جمال الزعيم يفضل تروح يتيد témoignage et tout تروح ندو فيها جداس ساعة ساعة mais با ديك ايه ساعة وين دار هو اللي مد ذاك كينيا اسمي اسمي السانك يعني ils ont boycotté وإذا كان قال داخل الماك ils ont boycotté jamais ils ont partagé la cagnotte اسمي اسمي تقرا ولا تفكر قرا على بوم دارو قروي وما ما قروي الى شي قيمة ساول ساول غير طرح هو ودير ساول غير طرح دكال ودير غاسل غاسل ودرنا راه باش نشجع غير شرطيين قلنا سنة كان لو اني بظن القدار عندنا الوين 120 مليون على 5850. تنا كيني est-ce que زعما تدوغي باش تشعر لي الناس شوالا كيسينا كان واش ميرار تدوغي لي مشاك. لا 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 يكسب اللي سر يظهر يظهر ما يشتعش ما إلا ما نضرا نا خصا نا السوثورة نا فهمت يظهر ما يشتعش يظهر يظهر ونضرا يمكن ناغي ناكتوان كاين يقولنا غيرنا ماشي ماشي الله ضمر اللوزو صروح على كل زرعان سنة. طيب يا جماعة Ils ont pas partagé, c'est ça que j'arrive pas à comprendre. Alors que c'est pour la Kabylie. كان ماشي اليوم وكجورة. Mais c'est la question que je pose. طيب يا جماعة بغا كان سنيني غير مسبليدن بغا كان سنيني غير les auditeurs غادي توالين سمحي بغا كان سنيني est-ce que vous êtes prêts qu'on va faire un débat comme celui-ci à prêt au niveau du Facebook pour samedi prochain. Voilà. Voilà. هكذا كان مالون. même les commentaires ارسلوا لك الخدمة كاينين oui ou non pour la dissolution du MAK. Eh ben, dès ce samedi, الله يبقى غادي يلحو نحسب شحال يلي. Rectifier une personne parce qu'il dit n'importe quoi. Soi-disant les plus proches de MAK, il n'est il était président, soi-disant, élu. La commission Paris-Île-de-France, les plus proches, et qui crée une commission. La Paris-Île-de-France, c'est une commission. C'est pas une coordination pour toi. C'est de chez ma coordination. Non, mais attends, attends. Non, non, je réponds. Je réponds parce que c'est très grave. Les plus proches du MAK, ils ont la différence entre une commission et une coordination. يا سمحي سمحي كثير مستثني تشانو سمومو واش هضران يا راك قانوني با دي حركي ثورا الطلب الدولة الجزائر باش يتحبس في ال passé y a une réconciliation nationale je suis content وكذا كيك قام نحمل تقباليت يا كرهن le pouvoir d'un côté كرهن le pouvoir d'un côté السواني le pouvoir حبسها ميروش. يعني فاش نسنا انا انا ما كسنا غير اه oui oui او نو غير سنة لا la justice كان خلينا لا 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 c'est pas l'extrémisme. C'est pas l'extrémisme. Attends, attends, j'ai pas le droit de choisir, ça veut dire je suis pas d'accord avec toi, ça veut dire que c'est alors que vous dénoncez les pratiques du pouvoir algérien, donc vous êtes pire que le pouvoir algérien. Quand tu dis que les Kabyles qui sont pas avec nous, est-ce qu'il y a un C'est l'exécution. C'est l'exécution. ثانمرت الولايات مثل أرزكا. Non, mais ce qui se passe aujourd'hui c'est très grave. الاول وخران الاول الاول طفنا غير بلطونين سنة زوين دي بلطون. C'est le qui sera, c'est le conseil, on va dire conseiller, qui sera responsable de la constitution. C'est un conseil juridique. Conseil juridique. سمحتي كان اطير سعي كنا ديرين البوال حق ربي كنا تهضرون كون سمحتي سوا ومدو نقرا les commentaires وحق ربي راه غاضني j'ai de la peine والله العظيم j'ai de la peine pour زيغ à quel point qu'ils sont ignorants. زرير ولا غير un des makistes يخمد un commentaire digne de ce nom لا غطيح ايا ما un débat ما un débat riche ماكي سمحي سمحي كان un débat ماكي وسهلنا incompétent ادي خمنا commentaire au moins pour sauver la mise. J'aime bien avoir des compétences. Quelle honte. ما قابلين ما قابلين ولا شغلي قابلين قابلين ايوا شغلي. قلعة ولا قلعة وين كنت روحنا ينا غاشر ينا ثاني وني خمد ذاك خمون داكم اسمع يا وني خمون داك commentaire ديالنا انا شطوحه في غيا لاكي اكوني قار l'histoire بوجوج راه ها اتعدي ماكو poteau du stade premier novembre وصوري tous. هذا المغالق كنا الزمارين غير نشرك. نوض شويه. حاشاك حاشاك كزدرا اصدر غير وغيولا كيدير انا كاع. هو كما كذا سوف تزرد شويه تسوال توشلتي كنا توشلت طيب نا توشلتي وحسي غير بلي كازكا كتسنى وزنا غير يدار اول. non mais سمحي شوف غير غادي ذاكي سمحي سمحي زاد راه دارنا commentaire كي نزاكا شوف غادي باللي سي صباح ودار الكماث le plus intelligent سالي نيك l'histoire vous jugera. نوذني خدم نوذني خدم هذا ليش ديالين هذا يا كان يسكت. شو نسخسر كذا ارناو شو نسخسر كذا زرقي شو نسخسر شو نسخسر. اسمع اسمع à la famille والله راه نضحكوا وين بلاقات نخدم يس انجل نشطح samedi ناك y a 2 ans de ça طفن ذاكي les autorités algériennes طفن trois militants mais chacun sa cause. طفن يون c'est fait la propagande pour le christianisme, etc. C'est un chrétien. C'est un chrétien. طفن يون c'est un rachadiste. طفن يون c'est un makiste. Mais سميت طفن وفانتن mentalement ils sont dérangés دروشين. ولياتنا ولا الحبس يونتنا la psychiatrie. La psychiatrie, c'était confirmé, c'est des personnes complètement dérangées mentalement. Alors le psychiatre, il se dit les maladies tous les matins. Alors السني يكشمد ال psychiatre يكشمد ثني تخدير يفاد ال chrétien ياك rachadiste islamiste يون chrétien ناس يقارن كاين Jésus وين نظن ناس يقارن كذ محمد تناغن mais le troisième makiste ني يقيم كان دي تقرنيت او ناس ال psychiatre l'observe وين يقيم كان دي تقرنيت ودي يهضر والو ال makiste ني سوسم والو يوم قال ني جاتنا تناغني ولا يقارن Jésus ولا يقارن محمد ايا اتناغنا بونيو اتناغنا بونيو بغا après ال psychiatre ني وقال ني جاتنا تناغني زرا روح عندك سنتافون يدور رو makiste ني إني سميت مورتي إني سكتشي نامش إني سكتشي نسيضر كان جالسين إني سوا كيقرك Jésus كيقرك محمد إكشيني داشو أنا سافاس كانت ربي بن فني كضرب بهم والله ثلاث في القرايسي. voilà c'est خاطر وين ثبوتنا السلامة وين ثبوتنا نفع وين ثبوتنا نفع خاطر القبائل غير ثورو زرا عطسون زرا شي سنفع c'est cauchemar اي تسوي نفع dans un cauchemar الدنيا غترقون هذا كيكون الشارع اسكاش ما ذا تقبايلي اسمع سنطف اسمع نوذنيا نوذنيا ليش ليش هذا طيب ما تقلط فيه ليش السلي هذا كيتش مولاش مولاش تيك الزمر نايف الغرض عليه هيا مثلا ما إلا روبوتو كان ما إلا روبوتو صرصاصين راه غنا نسلك ما غنا راه كان تزمرين هذا الكبارنا ارما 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 ارمولينا داك من الصب ندير. السلام غاون. السلام غاون نظام قاز سير قال عليك أرسمدي. كان on appelle ça la masturbation. علاش masturbation؟ ايوا ثانميرت نظام قاس. يلا نقاس. براهيم اكما، ton dernier mot، ton dernier mot، mon frère. سينا القبائل اللي ماشي ولينا دي فرنسا parce qu'ils sont dans le confort. حذر في منه، حذر في منه الشباك الغلا وندني غير بلي ال combat ديال نخدم في القبائل ماشي كوسا ماشي فرحات معنا من داي دينين باش نغادر نسن ال combat نسن شي يقلا mais soyez intelligents. ماشي يكون اقرا في فرنسا، اقرا في الغربه، اقرا peu partout dans le monde، ماشي كيف كيف، on vit pas la même situation. كل واحد يكون تموت، vous êtes visés. Exactement، ah oui. شو la question، c'est simple، claire. وين يبغى نادي 35 ديك الشمال. Bravo، bravo. الحبس كاع ناز ديال غزو قاصد ديال البونديا خاصني موت يركز لنا، ils étaient dans le confort un peu partout en Europe. الشمال ديال الجزائر باش دارين الوزراء هذا النهار هذا ماشي تموت الجزائر ناس تموت القبائل كان الجزائر كان تموت القبائل. طيب مسدر راكما، si tu veux contacter son compte، c'est طيب مسدر. فهمت وكل قناه الشمال الحبس شي فوق، alors qu'aujourd'hui vraiment وسط الصحراء تقارن بلي فرنسي اللي فكان الناس l'indépendance الى تجيني. تنمرتنو. الصحراء يعني هو قبايلي ولا شي خامك تمر قبايلي. سمح لي هذا الطيب non بعد je suis sur la lancée. غاز زو قاسي والصحراء ما كيخدم من التساتير. Tu n'es pas un historien. L'historien يخدم شويه minime شنو تا خدم التساتير. التساتير ماشي المعنى التساتير، ça rassemble واللي يخدم هذه. شنو tu es en train de diviser تمر القبائليين والصحراء والصحراء تقارن بليك les martyrs كيف كان موتن référendum يدوي. تيموننت، c'est malheureux. Tout pour diviser la Kabylie. اولا قالوا انا وندرنو وزعما غير سكسو السرافين ونسنح شمارة. يا Allez, نظام قاز la famille، bonne nuit، bonne nuit. ساعدت quand même la vidéo نعمل واش تقشيش. يربح. les makistes شنو ديني ولا مسكين تيليا voilà. تنمر. شغلي في الناس كان الناس خمس la vidéo، il a dénoncé c'est une femme de Seigneur، merci، je t'encourage، ma petite sœur. تنمرتي. Allez، bonne nuit، ciao ciao براي. تنمرت اكو وليدي تحسس. تنمرت نسميركم. اربعه تغمر الدنيا الى قبل دابا voilà. حذر في حذر في حذر في تنمرت. تنمرت. نبدا فكرة ال live، merci يكون نمثي يكون وين ادي تبان ال live يكتوالين les vérités توالام سوال ننوان ماشي بواسا اوك les commentaires نسن ذا شو ام كتمسلاين ذا شو ثان إمذا ناقي. J'ai rien à vous apprendre. Donc on est juste, on est là, on fait des sacrifices pour vous, pour vous ouvrir les yeux, les adolescents pour l'élève de cette clochardisation politique. ترى سي يوست تمغنس ذاكي شقاني la vidéo كي نستعجبي مليح. والله عارف هذا وانت تساعدي au même temps باش يصير هذا جميل ثاقي تقبيليت et c'est une vraie combattante. اما ديك المفتاكينا اما غير كاين البحر بغات تبع la vidéo كي مشطوح c'est petit message بغات تساعدي غير القبايل وكي تروحون صوت معتوب تروحون ديرو hommage العنية نون العنية نون العنية نون ما تروح صخا مش ناقص كاش شطح القطع كيسينا خاصك ترى العيوب شطحنا القطع الا معتوب الناس اسمي دواليس ما تروح مصاص كاس خموت شطح القطع اما عوز كان اما غير كومباينس اما هو اين كيخدم يتموتنا في l'identité kabyle هي تماثل ما تروح موت سوف كاس ماشي غتسالي والله هو لا عرفتي لي وانت مقامة حتى زكرت فزكا اش هكا هتروح ما تسالي ما تقيمم وكتخدم les photos اشو بدلو 50 photos c'est symbolique ماشي اللي مثلا مسوف كاس تحملم الحمالة ماشي هكا الحمالة تبع تبريديس سمحو سمح زوتا سي وين دينا فهمو داكشي ديالنا ماشي دابا تسالي مسوف كا نغبي تبض دينا تروح عليها تروح نبقى او يحمل الحال تيجي الحمل الحمل معتو او يحمل الحال ايش الناس او يحمل الحال يحمل الحال قم بخامي قم بخامي عقلي مسلاين ميوفيغ الغاشي تفيغ حنق او يحمل الحال وغالبو الشين نسكاويون نا انا طاكو بادي قرا اسا ازكي فلان نو وين تحملض روح على الدرتيس نا ساعة راجونينس le 25 جوان ساعة le 25 juin le 24 janvier ils sont sacrés نمعتوب الناس تروح الصخب معتوب مثيل معتوب تمثيل عبد النظام المعتوب تمثيل le 25 جوان يغلي تقبيلي تعرض الكفاه يغلي وشكو تقبيلي سنا وكاسمي يروح معتوب تروح تيرو كذا يروح كلشي تموت ماشي غا تروح تروح ما تروح دير hommage يقول كاس غادي تسكري لك الحال sinon قبل كيخاف من الوان ما تتباريح ما تت non ماشي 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 وكي ال combat ال combat ماشي هكا كاين ماشي وكي ال combat ال combat الا قا زعما جو دينا كاين ال combat الا قاد يلي استجمات سدوكلي الصفا النية ال courage نقص الحوايج parce que ما دير تقبيل لا تقبيل لا تقبيل لا تقبيل وين تيهضر لا تقبيل وين تتفصيل تنميرتي ولا 99% القبايل الهضره كتهضروا شويه فصل تقبيليت ما غلطا والو الكارثه ما غلطا سمحوا لي bravo bravo ولتما تنمرتي مثل قرانت هي نبدا تاكر ال live تنمرتن يكون ودي ثبان كون وين يقلان غير ثماو كون وين وين تجي هذه طيق كون وين يبغان منو زديقن إي ثمورت القبايل الجزائر سماثا تجيكم ديال العزة الحرمة رزكا مع سلاسكا تنمرتن.